سالدی نوروزی بو ایل درد و فشاره کرونا. قیرمیزی بایرامی ائتدی بیزه قاره کرونا. هانی چرشنبه‌ی سوری‌ده اولان بند بساط؟ هارا گئتدی او ظرافت، او طراوت، او نشاط؟ بابالاردان بیزه ارثیه‌دیر بو کهنه رباط. نقش نیکانی پوزوب چکدی مهاره کرونا. یاتیب آلوئر، دئیه‌سن ایمشی ووروبلار بازارا. یاتیب آلوئر، دئیه‌سن ایمشی ووروبلار بازارا. قالیب اصناف الی قوینوندا پریشان، آوارا. رستورانلار هامی تعطیل ائله‌ییب. رستورانلار هامی تعطیل ائله‌ییب شام ناهارا، نه محافل، نه مدارس، نه اداره کرونا. عمی نوروز، عمی نوروزون عجب غرقه گئدیبدی گمیسی. عمی نوروزون عجب غرقه گئدیبدی گمیسی. حالی یوخدور یازیغین، کرونا توتوبدو عمیسی. خلق آلاردی میسی، خلق آلاردی هیسی، ائولرده آغارداردی میسی، ساخلادی هامیسینی فصل بهاره کرونا. ایکی زاد میللتی سالم یاشادار عزت ایله. دولانار گردش هستی بو ایکی نعمت ایله. اولی صحت ایلندیر، دومی امنیت ایله. ایکیسینی ده گؤتوروب آتدی کناره کرونا. علی آقا بویورور: «نعمتان مجهولتان، الصحة والامان.» گلین انصاف ائله‌یک، چولقالاییب شهری عذاب. چالاق الله قاپیسین، تا وئره رحم ایله جواب. هر کس اؤز عیبینی اصلاح ائله‌سین، شیخ اولا شاب. چکمه‌سین، چکمه‌سین خلقی بئله رنج و فشاره کرونا. اجتماعین سرییبلر باشینی اسمسینن. ایشی یوخ ایشمیشینن، پیشمیشینن، هیسمیسینن. یورغانی چک باشینا، فیکرینی قات پیسمیسینن. یوخولو یوللا بو بدبختی مزاره کرونا. 60 ایل، 70 ایل ائتدی اؤزونو مفته اسیر. سیندی مسجدده قاپی، پنجره ییرتیلدی حصیر. دستمازین دوز آلانمیر. دستمازین دوز آلا بیلمه‌دی بو کابلا نصیر. گونو گوندن گونونو ائیله‌دی قاره کرونا. دلی‌دیر، دلی‌دیر بو، نه تویون ارزشی آنلار، نه یاسین. دلی‌دیر بو، نه تویون ارزشینی آنلار، نه یاسین. مین قلعه‌چی آدانماز بونون اولکی پاسین. میتیلین چک باشینا، قوی آنلاماییب آنلاماسین. آنلاسایدی، بو گلنمزدی دیاره کرونا. قوم یونس او زامان ائیله‌دی احساس بلا. قاچدیلار جمله مصلایا، هامی دیلده دعا. آچدی رحمت قاپیسین قومه خداوند اعلی. نه بلا گؤردولر بیر ده، نه دوباره کرونا. ایلده چاتلاتما تاراققا نه قدر منفجره، نه قدر زحمت آچاردی نفر منزجره. ایندی شاققیلتی، نه تاققیلتی، نه بیت وار، نه بیره. چئینه‌دی هامیسینی، ائیله‌دی پاره کرونا. موش ایلینده دییشیلدی بیزه بایرام هاواسی. موش ایلینده دییشیلدی بیزه بایرام هاواسی. هامی گیزلتمه‌ده‌دیر، آختاریر موش یوواسی. هامی گیزلنمه‌ده‌دیر، آختاریر موش یوواسی. بیر نفر یوخ، بیر نفر یوخ یارا بو خلقه سلامت دعاسی. بیر نفر یوخ یازا بو خلقه سلامت دعاسی. سنی شاید او توتا بیر گون چکه داره کرونا. ارحم الراحمین الله. باخیسان حالیمیزه، لطف ایله پرده چک، پرده چکنسن قولای اعمالیمیزه. قویما بیگانه اجانب گوله سقالیمیزه. گؤزل ایرانیمیزی سالدی حصاره کرونا. بار الها شهدانین گؤزل ایمانلارینا، جبهه‌نی، سنگری رنگین ائله‌ین قانلارینا، مکتب صدق و صفانین گؤزل اینسانلارینا، قویما مشتک ائده انبارلاری پاره کرونا. ای کریمی، کرونا آنلاماییب شعر و غزل، ائیله‌ییب حمله جهانه، نه قانیر هجو و هزل. یالواراق تا اؤزو رحم ائله‌یه خلاق ازل، بوندان آرتیق اوره‌یه وورمایا چوخ یاره کرونا. کرونا ملت ایرانه، کرونا ملت ایراندا علی صولتی وار. بونلارین حیدر صفدر کیمی شخصیتی وار. ترک ائله ایرانی، یوخسا باشیوین محنتی وار. مثل کهلیک باشیوی بویلاما قاره کرونا. اؤلمه‌دیک دونقوز ایلین شوق ایله سالدیق یولا بیز. بو کئچن، بو ایل دونقوز ایلی ایدی کی، قورتاردیق. اؤلمه‌دیک دونقوز ایلین شوق ایله سالدیق یولا بیز. صبر ایله دونقوزو افکارینا قوشدوق هولا بیز. موشو دا چوخ، موشو دا بوغولوب شیه‌تک، قوواریق ساغ-سولا بیز، قویماریق ال تاپا ایرانه دوباره کرونا. دولانیر عقربه، دونقوز گئدیر، موش گلیر. دؤزروخ، صبر ائدروخ، هر نه گلیر، خوش گلیر. حیف اولسون، بو گلنلر هامی ال‌بوش گلیر. بو ایل انباره گیریب، بو ایل اما گئیینیب گلدی سواره کرونا. گلن ایل سال اؤکوزدور. بو گلن ایل، ان‌شاءالله، بو قوتولسا، اؤکوز ایلیدیر. گلن ایل سال اؤکوزدور. جانینیزی یاغلایاسیز، ایتی بوینوزلاری وار. قاپلارینیزی باغلایاسیز، دئمیرم تئز کسه‌سیز، تئز جیگرین داغلایاسیز. او کبابدان سونرا نئیلر منی زاره کرونا؟ یئیه‌سن یاغلی کبابدان، ایچه‌سن، ائشه‌سن بوغلاریوی. یئیه‌سن یاغلی کبابدان، ائشه‌سن بوغلاریوی، اونون اوستدن ایچه‌سن پپسی‌لری، دوغلاریوی، ییغاسان سفره‌نین اطرافینا دوغدوقلاریوی، توتا بیلمز سنه بیر لحظه شماره کرونا. دولانیر باشیوا، دولانیم باشیوا، تئز گل، سنه قوربانام اؤکوز. دولانیم باشیوا، تئز گل، سنه قوربانام اؤکوز. اتیوه، شیشلیگیوه، قیمه‌وه عطشانم اؤکوز. پاسلانیب شیشلریمیز، حسرت بریانم اؤکوز. نئیلر اوندا بو زر کامله یاره کرونا؟ جیجیشنده کئچی‌نین بوینوزو سورتر چوبانا. جیجیشنده کئچی‌نین بوینوزو سورتر چوبانا. کسرم بوینوزووو، بیر ده دولانسان بو یانا. گؤزو چیخمیش، ائله‌دین مملکتی خسته‌خانا. تؤکمه بیچاره‌لرین اشکین اوزاره کرونا. الله تئزلیکله بو بلانی ایچیمیزدن رفع ائله‌یه، هامیمیزا بو گلن بایرامی مبارک ائله‌یه ان‌شاءالله.